السلام علیکم۔ مئے نظر آباد و کش و ہندے مسلماناں۔ ما مرچی اتکگیں ادا نظر آباد قبرستان ءَ کہ شما وت ادا گندگا ئے کہ ایشی ءِ اکثریت ہما کہ جاگہ ایں، اے کمپلیٹ ایں، فل ایشی ءَ گرگ بیتا۔ و چیزے کہ جاگہ بچتا، اے ہمے جاگہ کہ ما اوشتاتگیں۔ و آ ہندا کہ ادا نماز جنازہ ءِ ہما جاگہ ایں، ہمدا چہ کم و کسانیں جاگہے پش کپتا۔ نی مئے اے کلیں مسلماناں گوں دستبندی ایں کہ ہمے کہ خلیج آیاں یا کہ ادا سرکار ملازماں یا کہ ادا بزنس کنگاں، وتی کاروبار کنگاں، کہ اے جاگہ ہر یکے بی، من باں، منی چک بی، تو بے، تئی چک بی، آخرکار مئے ادا ہمیچو مال و ماڑی وتی واسطہ بہ بنائینے۔ بلے آخرکار مئے اصلی جاہمنند جاگہ ہمیش کہ مارا ادا آرگیں، وتی سر ہمدا ایر کنگی۔ نی ایشی ءِ واسطہ ہمیچو مثلاً ما بچاریں 5 سال یا 10 سال، 10 سال ءَ چہ گیشتر منا لگی، شما ہم بچارے کہ اے کسانیں جاگہ ءَ ایشی ءَ چہ دیر ادا کسا جاگہ نہ بی کہ وتی ادا وتی ہما جنازہاں بیاری تو ادا کفن بکن، کل بکنتے۔ نی ما ہمے ہاترا درستیں شمئے مسلماناں کشکیریگاں ہمے اپیل کنیں کہ مئے اے ما کہ ہرچی کہ کسانیں جہدے کتا کہ ادے ما واسطہ یا کہ زمین صورتا یا کہ زر صورتا کسے کشکیرا کسے زمین ہستیں، یک اللہ تعالی راہا اگاں آ کسے اگاں ایشی وقف کن قبرستان ہاترا آ ایشی دات کن، یا کہ زر چیزے کنتے کہ ایش شما جانے ادا ما کسانیں بندے بست کنیں یا کہ دگہ زمین ہمدا چہ کشا چہ بہا زرت کنیں، آئی واسطہ مارا کمک ضرورت ہیں۔ ایشی ہاترا ما ادا ہمے چینل ءَ، یوٹیوب چینل ءَ کہ مئے جھل ءَ پٹی چلی آئی توکا واٹس اپ نمبر یا کانٹیکٹ نمبر مختلف مردمانی آودش ادا منشن باں۔ شما مارا رابطہ کت کنے واٹس اپ تھرو ءَ یا کہ کالانی تھرو ءَ۔ آودا اگر شما ایشی زمین اگر چارگ لوٹے، شمارا ویلکم، موسٹ ویلکم، ایشی چارت کنے۔ ما ادا کشکیرا شما ہمے ویڈیو تھرو ءَ شمارا ہمے چیز چارگ لوٹیں کہ واقعی شما وت صورتا بگندے یا کہ چمے وت قاعدہ گندے، شما زانے کہ واقعی ایشی کم از کم 5 یا 10 سال آخر کار ہمیچو اے مہین ختم بی، اے جاگہ ختم بی۔ نی ایشی ءَ چہ بہتر ایں کہ ما باند روچ ادا یا جاگہ ختم بی و نی ما بیاریں وتی سرا مہین بکنیں کہ نی ما وتی مردگاں کجا کل کنیں۔ نی بہتر ایں ایشی ءَ چہ کمو ما پیسرتر 5-10 سال کہ بچتا ایشی واسطہ اے کہ ختم بی، مئے واسطہ یک الٹرنیٹ جاگہے بہ بی یا کہ ہمیشی ما شر بکنیں کہ ما وتی مردگاں ہمودا کفن بکنیں کہ ایشی ءَ چہ دیم ہچ ادا جاگہ پش نہ کپتا۔ السلام علیکم۔ یک جاگہے ہما کہ بچتگیں جاگہ ما شمارا پیسرا پیش داشت۔ نی اے جاگہ کہ ما مرچی اوشتاتگیں، اے داں کہ اے جنازہ گاہ اے لین ایں و اے چونائیا ہما ٹیمبا ادا جنازہ واننت کہ توک اے جاگہ کسان بیت یا کہ مردم باز بنت و دومی گرم بی یا کہ سکیں ہورے بی، اوڑیں حادثہ گڑا مردم ہمودا جنازہ وانن، بلے اصلا اے ہمے قبرستان حصہ ایں۔ ما بچاریں کہ اے کمیں جاگہ چچو داں وہدا اے سر میت کن۔ زیادہ زیادہ من پدا ما گپا جناں 5 سال یا زیادہ زیادہ 10 یا 15 سال، ایشی ءَ چہ رند مارا ادا جنازہ گاہ نہ بی، یعنی مکمل ادے جاگہ پل باں۔ نی ہمے ہاترا من پدا یک برے دوبارہ دستبندی کناں مسلماناں گوں، کجام شکلا یا کہ زرے شکلیا یا کہ زمین ٹکرے مارا اگاں دات کناں کجا چے آئی ءَ ہنا کجام صورتیا ادا مارا کمک کت کناں۔ و ایشی واسطہ جھلا ہمے یوٹیوب چینل ءَ ہمے کہ شما ویڈیو چارگا ئے، ایشی جھلا اسٹیکر ءِ، ٹیکر ءِ حساب ءَ اودا کانٹیکٹ نمبر مئے داتگاں، اودا بینک اکاؤنٹ نمبر ہوں ما منشن کنیں، ہمودا چہ شما یا کہ پرسنل کانٹیکٹ نمبر آں یا کہ واٹس ایپ تھرو اگہ شما مارا ادا میسج کنے یا کہ کال کنے یا کہ ایون شما اگہ ادا وت ات کنے، وزٹ کنے و چارگ لوٹے ہم شمارا موسٹ ویلکم۔ نی ہمے آخری وتی ما سلام دیاں کہ اے اسلامی یک شعائرانی توکا و مئے ضرورتے، سکیں مزنیں ضرورتے۔ ما ہمے چارے کہ واقعی اگاں مردم ہمے چیزا بچاراں کہ ادا سجینانی یکیں جاگہ ایں، قبرستان ایں کہ مارا یک روچے ہمدا المی آئیگی انت۔ نی شمئے برات ملک دادا گوں شما اجازت لوٹاں۔ السلام علیکم، سلامت باتے۔ قبرستان ہما جاگہ انت کہ اودا ہر یکے ءَ روگی انت، چاہے کسانینے بہ بی یا مزنینے، پیرینے بہ بی یا جوانے، ہر یکے ءَ اودا روگی انت۔ یک بزرگے ءِ بارہ ءَ فرمائناں، غالباً حضرت ابراہیم ابن ادہم رحمۃ اللہ علیہ بی، گوشنت کہ یک روچے اے بزرگ جنگل ءَ روگا بی، چنانچہ یک سپاہیگے ہم ہمے جنگل ءَ ترگا بی۔ ہمے سپاہیگ کہ بزرگ ءَ گندی، گڑا جست کن کہ آبادی یعنی بازار کجام نیمگا انت؟ ہمے بزرگ قبرستان ءِ نیمگا اشارہ کن۔ گڑا اے سپاہیگ ءَ زہر کہ ہمے بزرگ ءَ چو قیدیانی پیما گیپت و بازار ءِ نیمگا پیدا بی، بازار ءِ مردم کہ اشاں گنداں، گڑا اے سپاہیگاں ملامت کناں کہ تو اشیا پجا نیارئے، اے یک مزنیں بزرگے، تو چو قیدیانی پیما گپتگ و کشان کتا۔ گوشنت کہ اے سپاہیگ پشیمان بی و ہمے بزرگ ءِ کرا معافی لوٹی و گوشگا لگی کہ من ترا سوال کو کہ آبادی یعنی بازار کجام نیمگا ایں، بلے تو قبرستان ءِ نیمگا چیا اشارہ کو؟ بزرگ جواب داں کہ من قبرستان ءِ نیمگا ہمے واسطہ اشارہ کو کہ اے شہرانی آبادی ضرور یک روچے ویران بی، بلے قبرستان یک انچیں جاگہے کہ ہر یکے ادا کیت و اشیا آباد کن۔ بہرحال قبرستان مئے جاگہ ایں، مارا ہر حال ءَ اودا روگی ایں و ما بایدیں اود ءِ تیاری ءَ بکنیں و وتی زندگی ءِ نعمتا چہ آخرت ءِ فائدہ ءَ حاصل بکنیں۔ و دومی ما بایدیں وتی قبرستان ءِ متعلقہ ہم فکر بکنیں کہ قبرستان ءِ واسطہ چے چیز ءِ ضرورت ایں و کجام ضرورت ءِ توکا کمی استیں۔ مثلاً قبرستان ءِ حدود و جاگہ ایں یا کہ جنازہ گاہ ایں یا کہ آئی ءِ حفاظت ءِ واسطہ کجام یک ضرورتے کہ پیش کئے، بایدیں اے متعلقہ ما فکر بکنیں و کجام یک ضرورتے کہ ما محسوس کنیں، آئی ءَ حسب گنجائش بایدیں ما پورا کنگ ءِ کوشش بکنیں۔ ہرچی گوشت دعا بکنیں، اللہ رب العزت مارا شمارا سمجھگے و عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔